مومل، او مومل، ڪاڏي مري وئين؟ سارنگ، مومل اندر آ؟ نه مان، ادي ٻاهر وئي. ٻاهر؟ ها مان. ضرور ڌوڙ پائڻ وئي هوندي ڪول وٽ، اچي ته ڇنڇري ٿي ڇڏايانس. اسان جو تڪرار هن جو ئي ڪنول سان قرب تي زور. ڪنول هتي پهچي پوء ويٺي رس رهاڻيون ڪريس. ادي ڪنول هتي ڇو ايندي امان؟ ها ها ڪرين ڇا ٿو؟ ادي نه چئيس. ڇو امان؟ اڄ مومل جيڏي ته آهي. ننڍي آ مومل کان. پر امان مون کان ته وڏي آ نه ڪنول. ها وڏي آ ته ڇا آهيس؟ مومل به مون کان وڏي آ، ڪنول به مون کان وڏي آ، پوء ٿي نه ادي؟ مٺ اهڙي ٿي لپاٽ هڻئي جو لالو جو لوڙهو به ٽپي ويندي. ادي سڏڻ گناهه آ؟ ها نه، ڪنول کي ادي نه چوندو ڪر. ڇو ٿي ٻار کي دڙڪا ڏئين چاچي؟ ٻار آ، شادي ٿي ڪرائيس اڃا ٻار آ. پوء به آهي ته ٻار نه. هه، ٺهي ٿو. تون به ڄائو آهين ها نه، ماڻي مٺي تيل سان اجهو ئي. الائي چاچي، مون نه ابو ڏٺو، نه امان ڏٺي. پاليو به تو، تاتيو به تو، توکي خبر هوندي. اڇو اٿئي منهن. سهراب ڪٿي آ؟ مان پاڻ ڳولهيندو هتي پهتو آهيانس. هو اسان جي ڳوٺ جو آهي نه جمعو. شهباز خان جي قبيلي جو خون ڪري وڌو اٿئين. خون؟ ها، جمعي ڀڄي جان بچائي آ. شهباز خان جي قبيلي ۾ ڇوڙ ڇو آ. پلا به نه ڪن، چاچو سهراب اچي نه وڃي آئيء ۾. قبيلي مار ٿي ويندي آ. الله سڻائي ڪندو، وائي ته سولي وار. ڇا خبر چاچي؟ اڙي شفن، منهنجو هانء نه ڇن ڇورا. مون کي فڪر سارنگ جي لاء سجائي جي ۽ تون پيو هين سهراب جي سر پويان. مون ڳالهه ڪئي ته چوانس احتياط ڪري. ته پوء وڃيس نه پويان، متان واقعي گڙٻڙ ٿئي. وڃانس ٿو. ڀلا قتل ڇو ڪيو اٿس؟ چون با ته بوهه جو ٻاچڪو چوري ڪيائين پئي. بوهه جو ٻاچڪي ته؟ ها نه. تون وڃيس، جاچ ڪريس. باقي نه جيڪڏهن سهراب کي ڪجهه ٿيو ته ڌاڻو به ڌڻڪي آ، نڌڻڪي ناهي. چاچي وڃان ٿو. سهڻو آ توکي، وڏي به آهين ۽ آسرو به آهي هن راڻي کي. آسرو؟ ڇا چئين؟ سمجهه م هي معتبر راڻو آ، مومل جي ٿو ڳالهه ڪري. موٽي آ ته منهن ٿي سڄائين. ڌاڻو ڌڻڪي آ، نڌڻڪي ناهي. راڻا!